በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። መዝገብ ካብ ዘለዎ አውድማ ልብኻሉ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ፍቕዲ 21 ሳዓርብ ዝመልአ ኢዱ ተተርኢሱ ደቂሱ ዝነበረ ሓደ ሰብ ኣፍንጩ ዝኾነ ዝተቓፀለ ነገር ከም ዘሎ መልእኽቲ የምፅኣሉሞ የዒንቱ ናብ ሰማይ ለይኹ ተጠመተ ትኪ ጎቦ ዝመስል ቅርፂ ሰሪሑ ሸፈኑ ብስምባደ ተንሲኡ ከባቢኡ ተተመልከተ ብምሉእ እቲ ኸባቢ ብእሳት ተኸበ እቲ እሳት ድማ ብፍጥነት ናብቲ ንሱ ዘሎ ኣንፈት ክመፀ ተመልከተ ኣብ ፊቱ ግና እሳት ዘይተንከፎ ስፍራ ትኽ ዝበለ ረአየ በቲ መንገዲ ብርሕቐት ኮይኑ ክዕዘብ ምስ ጀመረ ድማ ብእግርኻ ጌርካ ናብ ማይ ዘለዎ ስፍራ ዝወስድ መንገዲ ተዓዘበ ከም ዕድል ድማ ኣብቲ ማይ ዘለዎ ስፍራ ጃልባ መሳሊት ተዓዘበ ናይታ ጃልባ ካፒተን ድማ ነታ ጃልባ ካብ ዝኣሰረላ ወደብ እንዳፈትሐ ኣብ ማእከለቲ ሜዳ ዘሎ ሰብ ብእዳው ናብኡ ገጹ ንኽመፅእ የእዳው እንዳንቀሳቐሰ ምልክት ገበረ ኣብቲ ሜዳ ዘሎ ሰብ ከቢድ ንፋስ ክነፍስ እንከሎ ይሰምዖ ነበረ እቲ እሳት ድማ ናብኡ ገጹ ሃፈስቱ ቀረበ ኣብ ማእከል ጭንቅ እንከሎ ድማ ናብቲ ደቂሱሉ ዝነበረ ሸነኽ ግልብጥ ኢሉ ተረአየ ሓንቲ ዝበዝሐ ኣካላ ኣብ መሬት ተቐቢራ ዝተቋፀረት ነገር ረአየ እታ ዝተቋፀረት ነገር ድማ ብዘይተፀበየ መንገዲ የእምሩ ክትቋፃፀር ብትኽእል ሓንቲ ነጓል ሰሓበቶ ተፀጊዑ ተረአየ ድማ በታ ንኻል ዘላ ሸነኽ ቅሩብ ንውሽጢ እትው ኢሉ እንተረአየ ክንድፍረ ወይነት ተኣክል ዕንቁራየ ብጣዕሚ ተገሪሙ ናብታ ጀልባ ዘላቶ ወገን ተጠውዩ እንተረአየ እውን እቲ ካፒተን ብፍጥነት ንኽመፅእ ሓበሬታ ብምስዳድ ንዕኡ ኢሉ ይፅበ ከም ዘሎ ኣረጋገፀ ወላ ሓንቲ ግዜ ከየጥፍአ ድማ የእዳዊ ሰዲዱ ነቲ ዓንቁ ብኢዱ ጨቢጡ ሓዛ ካብቲ ዘላቶ ንኸውፅኣ እውን ብዙሕ ተጋደለ ብእዳዊ ነቲ ዓንቁ ንምሓስ ብዘእተዎ ንኻል ከውፅኦ እንተበለ ፍጹም ኣበዩ ብዙሕ ተጋደለ ብዙሕ ክቃለስ እንከሎ ድማ ቆርበቱ ተላሓፀፀ እቲ የእማን ንስጉኡ በጃጀሎ ቀደዶ እዚ እንዳኾነ ግና የእዳው ነቲ ዓንቁ ካወል ሓንቲ እንተሓዛ ግና ክወፅእ ኣይከኣለ እቲ እሳት ናብቲ ሰብ እንዳቐረበ መፀ ሃፈፅታ ናይቲ እሳት ሕቑኡ ክገርፎውን ጀመረ እቲ እሳት ከቃጽሎ እንከሎ ክእውን ክልቅስን ጀመረ ኮይኑ ግና ነቲ ዕንቂ እንተዝረክብ ነይሩ ዝነበሮ ናብራ እንዳሓሰበ ነቲ ዕንቁ ብዝተፈላለየ ገጹ ንኸውፅኦ ኢሉ እንዳገላበጠ ቃልሱ ቐጸለ ኣብዚ ሰዓት ኣብቲ ወደብ ዘሎ ካፕቴን ናይታ ጃልባ ገመድ ሙሉእ ብምሉእ ፈቲሑ ነታ ጃልባ እንዳንቀሳቐሰ እቲ ሰብ ሒዝዎ ዘሎ ነገር ገዲፉ ነፍሱ ንኸድሕን ብዙ ግዜ ብዓውታ ጽውዖ ነበረ እዚ ኩሉ ምስጢር እዩ ትርጓሚኡ ነዚ ይመስል እቲ ሰብ ንሕና ኢና እቲ እሳት ድማ ናይ ሞት ምሳሌ እዩ እቲ ዕንቁ ድማ ኣሲሮም ሒዞምና ዘለዉ ትምኒት ናይ ሓጢኣትን ምድራዊ ድሌታትናን እዩ እሳት ዘይተንከፎ መገዲ ድማ ጐይታ ዝሃበና ናይ ድሕነት መገዲ ትእዛዛት እዩ እታ ጃልማ ናይ ቤተ ክርስቲያን ወይ ናይ ገነት ወይ ምስ እግዚኣብሔር ዘለና ሓድነት ምሳሌ ክኸውን እንከሎ እቲ ካፒተን ድማ ናይ ሓላዊና መልኣኽ ወይ ድማ እግዚኣብሔር ዝሓበና ሕልና ምሳሌ እዩ ኣሲሮም ዝሕዙና ትምኒት ናይ ሓጢኣትን ምድራዊ ድሌታትን ሒዝና ናብ ገነት ክንኣቱ ፍጹም ኢና ዘይንኽእል ናብታ ናይ መድሓን ጃልባ ክንኣቱ ድማ ነዚኦም ድሌታት ሓጢኣት ብምድርባይ ጐይታናን ኣምላኽናን መድሓይናን ኢየሱስ ክርስቶስ ዝሃበና መንገዲ ክንጓዓዝ ይግብአና እዩ ናትና መዝገብናን ሃብትናን ናብ ምድራዊ ነገር ጥራይ ክኸውን እንከሎ ልብና ድማ ኣብ ምድሪ ዝተቐብረ እዩ ዝኾኑ ከምዚ ኢልና ንጸሊ ወ ጐይታ ኣነ ምሳኻ ክበኣስ ኣይደልን እዩ ኣኽርየካ እንቲ ኮይነ ክዕርቐካ ይቕሪ ክሓተካ እየ ጐይታየ ኣነ ኻብ መዓሙቕ ልበ እየ ዝፈትወካ ኩሎም ዝፍጽሞም ሓጢኣት ድኽመት ልምድን ኮይኖምኒ ስለ ዝዓንቁፍን እምበር ንዓኻ ካብ ዘይምፍታዊ ኣይኮነን ናባኻ ክቐርብ ይደሊ እሞ ክቋጻጸሮም ዘይክእሉ ፍትወታት ናባኻ ከብጽሑን ይከኣሉን ንስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ እሞ ኣነ ከም ዘፍቅረካ ውን ንስኻ ትፈልጥ ኢኻ ኣምላኸ ልክዕ እዩ ብዙሕ እዋን እየ ዝጋገ ግን የፍቅረካ እየ ንፍቕርኻ ዝገልጽ ግብሪ የብለይ ኣባኻ ዘለኒ ፍቕሪ ግን ኣይተቐየረን ጐይታየ ኣነ ምስ ነጻህኩ ዘይኮንኩ ምስኻ ክኸውን ዝደሊ መታን ክተንጽሕኒ ሕጂ እየ ዝደልየካ
أم منفسا هيوتي مسبر تعاكو زيكون كوسكت وعكاز دلي حج دخيمي تسلاتي خلقو كابزنا يمسلتا منفسا قلاقيدكا منفسا حيل اختبني اختوا عكاز دلي أبعراتي انتس قبو خينا انتس دكي سخلقو كتتنسى أني تتوا عكاي من تان نابخا قتغرباني كابخا ريحقا خلقو قتوا عكاي قويتاي نابخا خمت دليت علمي من قدو قنا قنا يجمركون زليو خا قدوسان ترحايكون قدوسان ترحاني روم تزخونو كأدم مستفانا نيرنا حتى انس لزليو خا قن تسفال لنا قويتاي انا بكل اوان مسخا كخوني زللي اب زرق مسخا اب اوان حاتيات مسخا مغنياتو حاتيات كلو سرح صدق يكون تتبالا شوالي أبغى زلنا سمعت قن في تسمى يلوتني يزوع كمو ملسيس أم منجوين منجوخان أبي حزر الله يداوكم مستزرقحو عين تيك أبغى خاتكم يخولن مهلا لا كون تعبزحكم أي سمعني أداوكم دم مليان ينزبلك ألكا زفر رح يقويتاي أم منجوين أم منجوخان أبي من دغالو ناكلتنا فقر بعليات في أيو نعين نعخان تأمير النازي نبرة عمي فقري بعليه باتي خيو سلازت ألم كخا حاليت كاخر يأيك عالكم لومي لومي كزاربة كخلقو كم كدم هيكونكو كدم عمقات فقر خان ناتسمع النيز الزاربة كانيرا لومي قن كزاربة كخلقو كم زا ودخا زيكونكو كم زا ملاخي زيكونكا زرباي نابسماي زيبات سحكوينوكا زي سمع النزولو أم منغوين أم منغو خان أزين ويحر حقات زلو خيني سمعني يتوعى كامو زيت سمعني يدليك كامو زيت ركب يحتى كامو زيت ملس قويتاي نمن تاي قنقام زي خون نسخان تقريف كان نتخسرو نقري بلك كابزو خلو هزب عالم نعاي تخسر كان تاي مخي قول لك أنا قن قريفك قن كل نقري يزخسر مغنياتو بهيوات كلو زقابراني مسخا ركب سلازل لنتراي انتا قريفة كهيواتي عبزا عبكي علو مالاتي سلازل بزيبا اخا حان تنقر كواخ قبراي كالني نسخا كون عاي كلو نقري سلازل خونكا ناي قدن داد دحريخاخ سعبك كان كداليك كاني تغيم كهالي انتو خونكا يغري تحاتي تخد تعرق كامبر هوا خاس في تصومي هادم نتتفات اروزلوز اقام نقزي يوغويتاي امانني لبي اي تلوتا كم حادثة رحمام نشريس اقام زحلف وي كم زيت المات ساني حزو وقح يمو نخل قزي بهاريز تلوت كوخينو خي سمعكا ويتاي سلازن التعرق ويتاي برقز ان عالم كمسل يتسانيح فتوات عالم انت من تسيقان سحبوني هيواتي كند مسقانا من مرار يتسانيح وزو خل قن هاني نيتان برفقري نبرا هاني نيتاني قزيو فقر جناب لبزركب عزيو عزيكوا عمي قسم معيتي عالمين فتوى السقان كبرن حادياتن كلن عاي هانيني تايو فتصوم حق أنيا فقر خويني فلتني حدا رخا قويتاي إذا قزياو فتوتي عالماو دستاي فقر خينو خي سمعكا كلو زود دايو كلو قزياو فتوتي حق أنيا فقرين عخات رحم فقاري نسخان عاي كلنا قريخا مغنياتو نسخا زل عالماوي هوتي مغارت هوتي مجمرتان موداتان نسخا كلن بخلن يخا سبحات لإغزيابهر والولاري ترنقل ولمسكلو كبر أمين